دین جان آزاتیں کندگانی بندیگیں واہند تاج بلوچ بلوچستان ٹائمز.com دین جان معولی رندا شال عشقو جی دین جان عشقنک پیسرا بو تو گندگ رندا دین جان کرا سربوگا پیسر چمیل لے رہا تو دین جان کندگ عشقتا بلا ہی زندہ دنے کندگ اصلی والا چدلے جوہلاں کھات کا بچکندے ہم سک شوکا و مدام بچکندگا ناز ارکیں زیبائیں بچکندے پورا پوٹو کاپی کتگو دین جانے دیما لچنتگا بلے کندگی سک وشتا بے مثال او چارگی ہم سک وشتا چمی سک ساپتا سکیں کنسنٹریٹڈیں مانچتگیں نظریتی چمانی چارگی سک دلکشا انچو کے دو چارے کپتے چمی تی چمانی تو کا مین شتا و بلا ہی ٹاکی روست بی گپیا پکندگا ہیچ گپ ہیچ سبب پکار نیا ای زمانہ کا بی این ایم حکومتا ہا او بی ایس او مسترین سنگت بی این ایم وزیرانی منشیتا او کسترین لیڈر ای منشیانی منشی ما درست یک نیک وڑیا گو وزیر و گزیروں بندو کتے سیاست مستر نظریاتی بحث بلڈوزر گھنٹہ ٹیکا و ریلیف فنڈے پنچو دہیں ہزاریں کلدارانی باہرو بانگتا کرپشنت دگا کارے نقلی نوکری گرگا بس پگار بگیرو ہاسٹلا بنند چارس بکاش گولی بور امتیاں وقت پاسوی دینجان زئی سیاست ہلاپتا ایشانی گا پیشا کہ ای کارام بلوچ نیشنلزم جی ایچ کیو ریاست منشائے سرکنگائیں ڈاکٹر مالک اینڈ کمپنی جی ایچ کیو نامہ نام کب تگا کہ پوشتا نشتگو کارن چلائے نگا تھا ای چاگردہ کرپٹ کنگا ریاستہ کمک کنگا ہاں او بی ایس او ایشانی مرگے فارمیں چپو کرو دینگے جاگہیں ایشانی ڈیمانڈ ایشا کہ جی ایچ کیو چا بی ایس او آوتی دستا بکشی بی ایس او بائدیں آزاد بھی دن جانے زی سیاست ہم وشینیا دیوان ہم مدام زندہ دلینتا گپا کندگا مسکراہا نزانا کسیا دین جان زہرگرگا دیستا یا نا بلے ماں یک کرندے دیستا لہتے گھنٹہ مسلسل زہرا زہر یونیورسٹی ہاسٹلا جی ایچ کیو پا بی ایس او دارگا منصور بلوچ کے چونت واہ دیں اسٹوڈنٹ نیا پدا آورتاگا تو بی ایس او چیئرمین کتگا کہ چا زون بگڑ تا یونٹ تا مرکز دراہیں چیز سرجمیا انڈر کنٹرول بیوا بی ایس او شال زونے اوٹ بو دن جانے زی ہموش ساتگا تا کب تا ہر کسا زمچیا کب تگا اوٹا کپگے روچا ہمیں اولی لہتے گھنٹہ دن جان سک زہرا بلتا چونتا ایشانی اوٹا کپگے پائدہ پاما ایشا کے مدام یونیورسٹی ہاسٹل ہاتھ کا بحث و دیوانا سیاست پنا وش بوگا ہے کہ جی ایچ کیو احلاپا ہے سیاسی نظریہ سیاسی تاریخ سیاسی فلسفہ ڈسکشن تھا ای مزن سیاسی لے کہانی ہضم کنک گرانا دینجا کے گونا انچیں گپو قصہ دستیابا کہ مردم ذہنی ہاضمہ تازہ بو یعنی مگی دینجا نے زی دیوانا و دو من مگا وزیرانی گاڑی شتو اتکان تو یک لوڑے منشیش آور تو یک کے بورت برزی لیڈرانی دیوان کوٹیانا تا و جہلی ورکرانی دیوان ڈننا گہما گہمیا جاکا ہستا میتگی دینجا نے دیوانا یکیا دپاریتک ای میتگے سجہی مردم پٹکتا نزدیک دیگا میتگی استا و اودے مردم سک بردتا دوئی میتگانی نیاما مدا مقابلہ کلاک بندکائیے بری ای میتگا میچا بری آ میتگا یار رندی برزے مردک میچیا پٹکے نانی میتگات کا میزبانہ مہمان کے دس گپتن چا میزبانہ یکیا گو مہمانیا گپ پیجا ای مہمانا ای دیمو آدیما انچو چارے پورا گارے محرگی شوہازائیں گڈیا ہور کنو کے نیمگا چارے تو گشتی تو ادائے پورا من شلوار کس سگائے تو گپ پیجا
Hostel tahkam baddazo. Kandake kamme earnest. Goda patake marda das peshaniya ko to ancho marde nemaga chare pura rekistaniya garin dalwati pattagain. Gushi abbe ustate tul sakdure jahli nemaga harine belegi ishkune umar ek buten kandaga. Her saluma dera gozan dafe habar zut. Balu siyasat abwar. Nukin nationalism و nukin nationalist limahat. GHQ ham gishtar butan. Dinjaran zayyana hodaha BSO idatega ke nami azada. BNMO partiş bu. Man şuta maşkata. Guddi randa man dinjan 2009 ishko. Man 2 saal maşkata gwazintega to çuttiyam mulka şutagata. Mano sajid bam namin taki sarakarate. Taake hamraiya me domi kar ke ma wassara ze ma badda kutaga begwahi mardumani lista. बलूच आज़ादी पसंदा शाला यूएन इंसानी हमदर्दी इदारा यूएनएचसीआर इसरा हमला कुतगा यूएन यक कारिंदा ही कुश्तगा वो अमरीकी शहरी यूएनएचसीआर कारिंदा जान सोलो की शावार जतगु बेगवा कुतगा मानो साजिद लसबीला चौका गर्दानते आना गहा कंदगे रोस्त बला ही टाकी कंदगे पदंगिरान कनेतम दिंजाने चप्पे आस्तुंग तम मोक्का लांतका रास्तें तल्लांकुkan yalahe batan pacha yannemge lala munire yannemge khalil gardana baharin se gappe sara tahke date bale shugre ke tahke date mairandi ke cha boleda darat ka cha loge peshgah begirta marduma pasani banjaye hakuta begirta metage dukkanani deme mardum kor drach ku हर ची के गिंदा दिला जिगड़गा हाँ के गुड्डी रंदे नूम ऐसा मुश्किलों के बेगिंदा माँ के दिन जान दीस दिला गली छे चाहे वरेंगिंदे बेंदाती कंदगा रांद पटाने होटल निश्ते गप्पा माता के जियो पेरी गुंगुलामा होला हम बुत्तेगता वाजोस्त कना किशमे हयाल चीन मर्दन द्रोग व बस्तनका वती हयाला गुशी गोही व बलाएं वार्ता बलूच गला चा बलूचे गुंजाइशा सकबाज मस्तरें जंगे बलूचाना सरादातगीश अरकसी के पेसला बुत्ता ए लोंका ना एर बरक बुत्तका और ना शानक बुत्तका चाव मस्तरें गनु की इश्क इशिये रिहाई कमीटिया बीएनएम और बीएसओ मर्दुम मा शेर देंतगा पाकिस्तान अन्नुम बलूचा चो एस्पोस्ता रोनान का उकासिशा मलामत हम नका ला ला बीएनएम ऊटा कप्तगा अन्नु हामूशतु निश्तगा तस्बी दस्ता दस्त कोट्टा सर जहल و तस्बियां चारान दम पसाहत सम्मन चिस्तकां चश्मक के सरबिरा साजिद दपाचारी पदा सरा जहल कंतु तस्बी तीस्तरवा हालाला तो एच नगुशे पेशे जज्बा नहीं तई ओटा कब तगे नु जाहरे बल्के लाला पदा लाला पंजगूरा बल्दियाती ओटा कब गुशी अमरीकी साम्राज्य साजिशी बुता ई बरी हम चेरे लफ्जानिता जाहिर कनगा है कि मनी दौड़ देगे पुश्ता में बुर्जी संगत बुतगा बले कूतियत एक अप्पा के आ मर्दा के मना उठा दौड़दत पार्टी यलदा लाहुते मेड़ा मेने मगा मशहूर हैं कंदक के ईरनेश दिन जाना के सही जिसको मर्दों में जग्गाएं सौतें सौदाएं मैं मीतगा अब्दालों के मर्दे हस्त इशिया हर रोज मीतगा के साइश को था यार रोजे वती पासे बहा कुता के मन रवान उचारा बारे मेड़ा चाहिए मर्द शो तो हर ने मगा मर्दों में मर्दों में हर जगह से नोकिन चीजें नहीं रश काशे आ जगह के मर्दों बाज भी व रश भी दुकाना ये हम है एनु गर्दान पट्टाने केशानिता मेड़ा को जामे ता बेगा भी दस्ता किस्सगा बार तब बटुआ गारे मर्द जहरा जहर के मीतगा दोमी रुचा मर्दन जोस्कना के हालांदे चोना मेड़ा मर्द गुशी हेचनेस्ता ओश्के गप्पा द्रूग बंदा ए मर्दम बस मुनि बटुआ दो जगह मोचूतगा
ہوٹل ٹاکاں سراز اور تو منج اڑگا تھا کہ دن جانا یہ مردم کجا چیر دیاں کوہا برو کوہ جکساں لوگیا بندے کنے ہم انچو اشیا مخبریا و کوری ہم کو تکا نو 14 سال ہیں دن جان بندییں ہر کس دان سرکار کر رہا بلے کس نہ جان کجان جیلا ہیں تو چونے مردم افسوس بھی ہر مردم روچ کے مردم انچو گمی ہیں بلے دن جانے روچا دگا ہسرے بیگوا کنک بتا ایگا گریوائنی بلے کہ دن جان انچو ناما عشقنے دلا کندگی چستوی ای کندگانی واہندے چو برگو چو بیگوا کنک گناہی اوئی مردے پد نہ جنگ ہم گناہی برگے گناہ کارا ہر کس زاں پد نہ جنگے گناہ کار کہیں من تاؤ ہر ہما کس کے بیگواہی انسرا خاموشیں دن جانے زندگی چما لکھاں مردم زندگی آرام تیرا اگما وطا گوایا دیں پدیں بکنے نو بچاریں کار روزگار عزت مکان لوگ جاگا چوک ہر چی دن جانا بلوٹتے ای سیاست یلادات کو تگا بلے ای چمو ای کندگانی واہند گوتا دروگ چون ببندی دن جانا بلوٹتے میں پیما چا ملکا دارت کے کتگا یا کوہ نزدیک کے ملکا چیر بوتی کتگا بلے اوہنا چے نادرا ہی یلادات نہ کتا آگا ماں گار بوتے نا یا تو گار بوتے نے او دن جان ڈننا بوتے وطا دوری داشتگا دن جانے کیس سکے مزانے کیسے مشہور ہیں پاکستانی میڈیا کمیشن عدالت ایمنسٹی یو این چا باز نمگائی کیس اسرا خبر بوتا ہر سال کمپین ہم بھی انگا دن جانے ہیچ حال نے دن جانا منی مطلب نو تانا دن جان نہیں سجن بیگواہیں دن جانا ہیچ اثر چیا کپگا نہیں چے کنگ بی کمیشن عدالت پاکستانی میڈیا ہما ملک کے تہے چیزاں آہانی حد ہمیشیں اودا یک کیسیارا امیکا اسپیس برسی کے ثابت بی کے مردم سرکارا بورتا گانجے اوئی کار بوتا در ملکا ایمنسٹی و یو این اے ورکنگ گروپا کیس درجے مطلب اگاں کسی قانونی کاروائی کنک بلوٹی پا ای گپے ثابت کنگا زیادہ جنجالی نیس کے دن جان سرکارا بورتا گوڑا مارا وتی کمپینانی دیم ترنے کپی میں دیوانانی ایجنڈا اے روچے کمپینے کامیاب کنگے بدلا ایشانی پد جنگ بی ایشانی درگے جگے راہو درانی شوہاز بی کہ دگا چھی کنگ بتکا ما ای شوہاز یا لہدا تھا سمیے زیے ہمتا کمالیں کہ گپا گار بیگنے لگا ہاں اگر نہ ماں و سک دے رہے ہمت دوڑ تھا میں گپ نو یک کے سرکاریں ظالم مظلوم دستیا رسی بھلے چھش نہیں ماچا بنداتا چو نابود تگیں پاکستان 2005 ہم ہمیں زورا ور بتا بھلے ماں یہ نبود تگیں نو ماں کار یلا داتا پھمیش کا یہ مردم انگا سرکارے بندی جاہاں آزارانی دیم پانا